اصلي ده مش ده من الخربة فيها غفل كل اصلي فقط بس هو بتاع جاء يا سب بانے ہو پہ گاڑی وڑی کیا میں جب پہ گاڑی وڑی ہو پہ نہیں پھر پوال بھائی دا آو یو پہ جی گاڑی وڑی ہو پہ گاڑی وڑی بم نہیں آو پہ خوب آنی ہو آتا ہوں خلق میں نہیں دو بار سے راضی دا لفال نمہ دوام بھائی کی چاہا کچھ نرے نسی آو کم بیا سے بٹر ہرا بھی گی Está con la jupa en bala de calidad, ¿eh? ¿Sí? Me parece...